عشق نندا کوا عشق تماشا کوا عشق نندارا کوا عشق تماشا کوا عشق عشاق تازما د عشق سا کوا عشق عشاق تازما د عشق سا کوا عشق عشاق تازما د عشق سا کوا عشق نندارا کوا عشق تماشا کوا عشق نندارا کوا عشق تماشا کوا عشق عشاق تازما د عشق سا کوا عشق عشاق تازما د عشق سا کوا عشق عشاق